پيارا دوستو اسلام عليڪم چوندا آهن ته هلو. جڏهن پنهنجي ڀونء کان پري هجبو آ پنهنجي ڌرتيء کان پري هجبو آ ته پوء ئي ڌرتيء جي سڪ ۽ اٿاهه ٿيندو آهي سو ان سڪ سڪ جي ڪري ۽ ان ستائش جي ڪري مان مجبور ٿيس ته ڪو قلم کڻي ڪا شيء لکجي ۽ پنهنجي جذبات جي اپٽار ڪجي ۽ انهن جذبات کي اپٽاري پنهنجي اندر جي باهه اجهامجي. ڇو ته جڏهن جذبا ٻاهر نڪرندا آهن ته پوء ئي انسان کي مزو ۽ سڪون ايندو آهي ۽ انسان جو جسم هلڪو ٿي پوندو آهي ۽ جسم تان بار لهي پوندو آهي ۽ اها ئي هڪڙي خاصيت هوندي آهي ڪنهن ليکڪ جي يا شاعر جي يا اديب جي ته هو پنهنجي جذبن جو احساس جذبن جو اظهار قلم جي ذريعي ڪندو آهي. مان ڪجهه شهر کوڙا جي لاء لکيو آهي جيڪو منهنجي جنم ڀومي به آهي ۽ ننڍپڻ اسان جو اتي ئي ٿيو ته ان سان پنهنجي محبت ۽ پيار ايترو آهي جيڪي اهي اڳيون ڳالهيون ائين ٿيون ياد اچن اهي ننڍپڻ جو زمانو ائين ٿو ياد اچي ڄڻ ته ڪا هڪ وڏو ڪو محبت جو سفر هيو ۽ هڪڙي احساسن جو سفر هيو. اتان جون رستا پيچرا، اتان جا ماڻهو، اتان جا دوست، مٽ مائٽ سڀ ياد ايندا آهن ته مان هتي ويهي ڪري هڪڙو ڪجهه احساسن جو اظهار ڪيو آهي توهان جي اڳيون به پيش ڪرڻ ٿو چاهيان اميد ته قبول پوندا ته آهي ته اتر فاڪ جي بالٽڪ سمنڊ ڪناري تي اتر فاڪ جي بالٽڪ سمنڊ ڪناري تي ويهي جڏهن پاڻيء ۾ عڪس جاچيندو آهيان ته لاشعوري طور عڪس جي موٽ ۾ هڪ شهر نظر ايندو آهي. اهڙو شهر، اهڙو ڳوٺ، جنهن جو هر ماڳ، هر پيچرو، هر وٿاڻ، هر گهٽي گوگل ميپ وانگر دماغ تي چٽيل آهي. شايد گوگل ڀاء کي به گوگل ڀائي به ڀلجي پوندو پر مون کي آهي ياد مون کي آهي ياد امڙ منهنجي مون کي آهي ياد بابو منهنجو مون کي آهن ياد ڀائر منهنجا مون کي آهن ياد دوست منهنجا مون کي آهن ياد رانديون منهنجون مون کي آهن ياد عيدون منهنجون مون کي آهن ياد غميون منهنجون مون کي آهن ياد واهڻ منهنجا مون کي آهن ياد وستيون منهنجون مون کي آهن ياد هستيون منهنجون مون کي آهن ياد مستيون منهنجون اي شهر کوڙا پيٽ تنهنجي ۾، اي شهر کوڙا پيٽ تنهنجي ۾، دفن آهن ٿيل ابا ڏاڏا منهنجا، دفن آهن ٿيل دوست مٽ مائٽ منهنجا. شال وسين آباد تنهنجي هڪ هڪ گليء ۾ خوشبو ۽ هٻڪار هجي. اي شهر کوڙا. اي شهر کوڙا سدائين تون آباد هجين. ساٿ سلامت.